شالوم بروخات حواتي كما يعلكم كما يدخون لهم እግዚአብሔር ይባርኩም لما عنتين إيش حساب كنرينا أبزيات هرستا أبزا سئل خريئكم يا حنسا هرستا أنت أتبل إثيوبيا مس بحري تبليا أرستي إثيوبيا بحر خطك مسلادي ولا حلفا إنا نقبر الله زلنا زبل right or privilege زبل كنرينا سلازي أبزي انتايو مسلن حلفان زبحال نجر بحري ما هنرينا خنياتو بزح ጊዜ እንታይ ይሽግረና መስልኩም حواتي اتحقاو مسرح كل سبا يكونن ዝፈልጦ ስለዚ ገለገለ ነገር ክንሪና ሓደ ጊዜ ከምዚ ሕጂ መንግስት ሻዕብያ ዝገብሮ ህግደፍ ዝገብሮ ንኢትዮጵያ ከም ደስ ዝበለና ክንክልክላ ንኽእል ከም ደስ ዝበለና ክንቀጽዓ ንኽእል እዩ ዝመስለና ማለት እዩ እዚ በአና ዝግበር ጌጋ በአና ዘይኮነ በቲ መንግስት ዝግበር ጌጋ ማለት እዩ በወገን መንግስት ኢትዮጵያ ድማ ባህሪ በኃይል ሒዞም ናቶም ከገብርዎ ከም ዝኽእሉ ይዝርዶ ስለዚ አመንጎዝ ግን ንዓና ግን እንታይ ኢንተርናሽናል ለው አሎ ዓለም ለኻዊ ሕጊ ስለዘሎ እቲ ዓለም ለኻዊ ሕጊ ሕጂ ንዓና ይጸቅጠናኒ ንህዝቢ ኤርትራ ይጸቅጥኒ ንህዝቢ ኢትዮጵያ ድማ አይጸቅጥኒ ስለዚ ሁሉ እቲ ሕጊ ክንሪኦ ክንፍትን ኢና ማለት ምክንያቱ ብሩህ ክኾነልና ምእንቲ ማለት ገለገለ ነጥብታት ከልዕልየ ምናልባት ኣብ ፌስቡክ አንቢብኩም እንተነርኩም ገለ ሓሳብ ሒዝኩም ኣለኹም ማለት እዩ እቲ ቀዳማይ እንታይ ዝብል ሓሳብ እንዳንበብ ክብለልኩም እየ ቀንዲ መሰላት ዝብል ማለት እዩ መሰል ናይተን ላንድ ሎክድ ዝኾና بمريت تخبيبان زلوا بحر زي بلان هاجر ناتن مسل إز الصعبي ناب بحر نايم اتاو مسل right of access يهلون نقداو سرحاتن نمسلات بمريت قربا بتي هاجرات أبيلن ناب بحري نايم يتصح حقاو مسل اللون لذي إثيوبيا حقاوي مسل اللوا حقاو مسلي تخلكي إلى قد كسس تخيله كنمصينا جوخم دحال نابتي انتاي الله ክትከፍል ዝግባእ ዝብል ነገር ናብኡ ክንመጽኢና ካላይ ናይ ምሕላፍ ናይ ምስጋር ናጽነት freedom of transit ንብረትን ወይ ሸቀጣትን ብመሬት እተን ናይ ባሕሪ ኣፍደገ ዘለዎን ሃገራት ወይ ካ ትራንዚት ስቴትስ ክሓልፍ ከሎ ዝኾነ ይኹን ዕንቅፋት ክግበረሉ የብሉን ስለዚ ሕጂ ኢንተርናሽናል ለው ንኩለን ሃገራት ዝወፀይ كحلفا خلوا أمرت عنكفات كجبرلن يبلون يزبزلو ثالثاي تتقامي هابتي بحر مخان ما مسألة لون نابنت بمسرة وعل UNCLOS بحر زي بلن هاجرات أبتناي قربابتن هاجرات فلي كتباو زوبا EEZ بحال زلو هلو هابتي نابنت عسى بسممع ناي متقام مسل اللون ازت مسلاتني مالتي نابت خفليتاتن كنمصينا حجي كن انتي مسيلكم حواتي حدا غزي بوغن كلتي هاجرات بوغن ايثيوبيان بوغن ايرتران اكستريم زخونه ነገር ይخيديو نحنا خم دلاينا نعاتهم صقيطنا دلاينا خنغبر نخيل يزمسلنا ات بحري ناي حبار مخانو بعبي وناي أملاخ مخانو زردانا يمثلن لازم تم حق زوجو international لو زوجو نزا أب قمة بمئتاو إيو ماوت يوم مخنياتو كأتسالي سب دم كفاسسن كتقافا انس لازم خوني there should be a law مالتي قال حقي قال الرول كهلو خنزل لو سلازم فلاتو أقدمهم تم عبيتي زي international لو زي أوت يوم مالتي سلازي مبار إثيوبيا بحقاو من قدي كتقام حقناي انترناشنال لو يفقد الله ايو نحنا نخلكلكي علنا إلنا خمدس بلنا خنكلكلا كمدس بلنا دما خنهبا اين خئلنينا حق سلازي نفلط بزح غزي از منغستي شعبيا منغست هجدف بزح غزي نبوليتيكاو مخسب تطقيمولي نمنغست إثيوبيا نمنبركاه تطقيمولي ابكينات نمئتاو تطقيمولي ازي تخكل ايكونن مالتي سلازي بحقاو منقدي مسل اللوا إثيوبيا كتحلف كتوص كلاون زخونه يكون عنقفاتات كغاطما يبلون
زبل أنبيبلكم صنيحة بسلاماو من قد آتيا خطوات إذا نجارزي كتكفت لا ناي إرتا قديتاي مالت إرتراس بريفيليج أيكون تنتهي بازلا أبزي تعم خد تنقول زلكم ولا بتاع بوستر زي أنت هاي لصحيفة الله مثلكم رايت أور بريفيليج تبل صحيفة الله مسل دو حلفة نحن حلفة يكوننا نجبر الله ني إثيوبيا أزو صبوا يرخو كسوات أن الله نمتى مثلكم هذا زي حلفات جبر الله زل خاص لازم مسلك أبزح مفرهن أبزح استفعل عليه نجر أنت أتو مالك سلازي يوم زي أب إرتراز الله من قصة ما ببزح نجر نتبحري كم متوي إد جيرو سلازت كاملو مبار إثيوبيا we are not privileging giving her a privilege يكون نهباز لنا مسألة إن نهباز لنا مالك سلازي زي مسألة مخانو كنفلت صبغي قال هابتنا أي بحر دما خطك أم تخيلين عالم لخاوي حق اللون أبنت أبي إرتران حريقهم بوغن كبابا عسب تأبي بيتي ناي إرترا قدب مالتي سقع 4 كيلومتر قال ملئ زخيد كساب أبتي مونغو سعوديان مونغي إرتران زلوكو كساب شحن حموشة ميتن دي قال قفيحين نسوق قفيحين مالتي سلاز كينوتي ناتنا دوب زلو بحري آتي أخذ تقام عسا أخذ قفف دلا أخذ قبر تخيليا مسل اللوا سلازي أبزي حالفا أيكوننا نقبر الله زلنا مالتي أبتنا كفلي تدما خزاربي أبتنا كفلي تدما قرص كبحال كله نايماي كتخفلا أي تخيلني ناي مريت بمريت كان إذا حلفتي خاخ تخفلا تخيل أبزي نابنا تابزا بوستر نتريقهم ما أبزا بوستر أبتحت انتاي تصحيف الله اللهم مسيلكم أبزا تحت انتنبيبكم ما they don't pay for water but you pay for the bridge نتي بينتوتات نتي سرقياتات نعقو كخفلو يقبؤمي نبحرقن كتخفلو ما يتخلو سلازي زيادة حق مالتي بارحواتي أبز نجارزي انت أين خنفلت زلنا اتخفلو زلومن كخفلو زي بلومن كنفلت قالنا تاكس بمنم تأمرنا أي بحر خفلو أي قبؤمني جناخ نايتي بمريتنا آتيوم ناتنا تحت قلت زتك أمر زلو ناتو انت خقبر كل يوم كخفلو يخل يوم مالتي نامنا تقلق لخات تحت قرص هاتي لو زلو أبز انتايز بلالو ندحريكم ما بزا ماكليتي ترانزيت تولس زم ترانزيت تولس زبهالو متايم زيوم مسيلكم متحلال في من قدتات مالتي مالت نابنت الساتم متاي تقالل حدا نكونستراكشن زوت ገንዘብ ንዑ መተኪ ንዑ መስርሕ ዝኸውን ክኸፍሉ ይግብኦሚ ካልእ ንሜይንተናንስ ኮስት ድማ ነቲ ብሪጅ ዲ ነቲ ፅርግያ ዲ ሜይንቴይንድ ክኸውን ብትክክል ክሰርሕ ዓመታዊ ንዑ ክኸውን ምእንቲ ንዑ ካቨር ንምግባር ናይ ሜይንተናንስ ድማ ክኸፍሉ ይግብኦሚ ማለት እዩ ካልእ ትራፊክ ፍሎው ድማ ማኔጅመንት ክግበር እንታይ ኣትብዘላ ሕጂ እንድሕር ሪኢኹማ ትራፊክ ፍሎው ማኔጅመንት ክትገብሮ ተሃገር ንኣብነት ኤርትራ ንትራፊክ ፍሎው ዝኸውን ክፍሊት ይኸፍሉ እዮም ንኣብነት ኮንጀሽን የጋጥም ኣብ ናይ ራሽ ኣዋራት ወይ ከዓ ዝተፈላለየ ነገር ስለዚ ንሳቶም ብምእታዎም ነታ ሃገር ንኤርትራ የፅቡቡላን ብዙሕ ነገር የጫናንቑላን ስለ ዘለው ኣብዚ ነገር እዚ ናይ ትራፊክ ፍሎው ትራፊክ ፍሎው ምእንቲ ማኔጅ ክኸውን ኣብ ትሕቲ ቁፅር ምእንቲ ክኸውን ንሳቶም ነዚ ነገር እዚ ክኸፍሉ ይኽእሉ እዮም ማለት እዩ ካልእ ከምቲ ዝጠቐስኮ ዓንተበይ ናይ ሃይዌይ ኣሎ ናይ ብሪጅ ኣሎ ናይ ታነልስ ኣሎ ታነል ዝውሽጢ ውሽጢ ዝኸይድ ማለት እዩ ዝተፈላለየ ናይ ትራንስፖርቴሽን ነገር ኣብዚ ክኸፍሉ ይግብኦም ካልእ ግን ብባሕሪ ስለ ዝተጠቐምኩም ባሕርና ስለ ተጠቐምኩምሉ ናይ ባሕሪ ትኸፍሉ ኢልካ ናይ ባሕሪ ከተኽፍል ከም ዘይትኽእል እቲ ኢንተርናሽናል ለው ይብል ኣሎ ማለት እዩ ኦኬ ስለዚ ሓደ ኣዘራርባ ሕቶ ኣሎ ኣሕዋተይ ኣብ መንጎ ኤርትራን ኣብ መንጎ ኢትዮጵያን ዘሎ ነገር ኣዝዩ ኤክስትሪም ዝኸደ እዩ
ኢትዮጵያውያን ከምቲ ኩሉ ግዜ ትርእይዎም ኩሉ ግዜ ምስ ፈከሩ ኩሉ ግዜ ብሓይሎም ድላዮም ክገብሩ ከም ዝኽእሉ እዮም ዝፈልጡ እዚ ሕጂ ሓደ ካብቲ ኤክስትሪም ብሓይልኻ ዝግበር ነገር የለን ብሓይልኻ ዝኾነ ይኹን ምስ ትጥቀም እሞኻ ንስኻ ኣብ ሕጊ በፂሕካ ጠንቂ ናይቲ ሽግርን ጠንቂ ናይቲ ባእስን ናይቲ ዕግርግርን ናይቲ ምጥፋእን ናይቲ ሞትን እንድሕር ኮንካ ኣብ ልዕልታ ሃገር ኣብ ልዕልታ ዝዓመፀት ኣብ ልዕልታ ዝበደለት ሃገር ብዙሕ መቕፃዕትን ብዙሕ ሕጋዊ ፀቕጥን ክመፅእ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ እዚ ኣነ እንታይ ይብል ኢትዮጵያውያን ዘለለይዎ ዝፈለጥዎ ኣይመስለንን ወይ ድማ ብነብሶም ፈኸራ ባህሪ ኮይንዎም ይፍክሩ ኣለዉ ማለት እዩ ስለዚ እዚ እንታይ እሳቶም ግን ብሕጋዊ መንገዲ ክጥቀሙ ከም ዝኽእሉ ፈሊጦም ብስነ ስርዓት እንተሓቲቶም መሰሎም ብሕጊ መሰረት ክንክልክሎም ኣይንኽእልን ኢና ማለት ካልእ ዓንተ ወይ እውን ኢለኩም ነይረ ብወገና ድማ ባሕሪ በቃ ከምዚ ኪኖ ናይ ኣምላኽ ምዃኑ ሓሊፉስ በቃ ናትና እንተደሊና ንህቦ እንተደሊና ንሸጦ እንተደሊና ንልውጦ እንተደሊና ንግልብጦ እዩ ዝመስለና ከምኡ ዝበሃል ነገር የለን መሰል ሃገራት መሰል ጎረባብትኻ ከተቀድም ከተፍቅድ ይግባአካ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ነገር ብምፍላጥ ክንከይድ ይግባአና ኣሕዋት ንኣብነት እንድሕር ርኢኹም መንሲ ኣብ በዓል ኣሜሪካ እዚኣ ክዝርግሓልኩም ይቆርብ ናይ ኣሜሪካ ምልክት ኣምፅየ ስለ ዘለኹ እንድሕር ርኢኹም መን ሕጂ ዘን ወሰን ወሰን ዘለዋ ሃገራት ትርእይዎን ዘለኹም እዛ ንየማን ዘላ ሳታ ዩናይትድ ስቴትስ እያ እተን ላንድ ሎክድ ዝኾና ስቴትስ ኣብ ኣሜሪካ ብሕጊ ሕገ መንግስቲ መሰረት እየን ዘይከፍላ እምበር ኩለን ክኸፍላ ግበአን እዩ ሓንቲ ስቴት ነታ ሓንቲ ስቴት ተሓንቲ ስቴት ነታ ሓንቲ ስቴት ነታ ትሕልፋ ዘላ ስቴት ክትከፍላ ትኽእል እያ ናይ ኮንስትራክሽን ናይ ብሪጅ ናይ ዝተፈላለየ ትራፊክ ነገር ማለት እዩ ኣብዚ ግን ሕጂ ከምኡ ከም ዘሎ ፈሊጦም ኣሜሪካውያን እንታይ ገይሮም ኣብቲ ሕገ መንግስቶም ዝኾነት ስቴት ነታ ሓንቲ ስቴት ከተኽፍላ ኣይትኽእልን እያ በዚ ዓለም ለኻዊ ሕጊ ኣይንቕየድን ኢና ዝብል ስምምዕ ኣብ መንጎ ተን ስቴት ገይሮም ከም ሓንቲ ሃገር ስለ ዝቆሙ ማለት እዩ ስለዚ ሓንቲ ስቴት ንሓንቲ ስቴት ኣይተኽፍላን እያ ክትሓልፍ ከላ ኣብ ኤርትራ ኣብ ኢትዮጵያን ኣብ ኤርትራን ግን ኣፍሪቃ ከምኡ ስለ ዘይበፅሐት ስለዚ እንታይ ኢኻ ትገብር ነናትካ ነገር ተኻባቢርካ ነናትካ ዶብ ሓሊኻ ብስነ ስርዓት ብሕጊ ኢኻ ትኸይድ ማለት እዩ ስለዚ ሕዋተይ እዚ ክንፈልጥ ዝግባአና ኮይኑ ይስማዓኒ ብዙሕ እኳ ነዚ ዘይፈልጥ ሰብ ብዙሕ ኣይክህሉን እዩ ግን ገለገለ ሰብ ክህሉ ስለ ዝኽእል ብምባል ዘምፆ ዘለኹ ምክንያቱ ሓደ ግዜ ሕሉፍ ንሓልፍ ኢና ካብቲ ዝግባአና ነገር ተኣሽሙ ሓሊፍና በቃ ዘይተደልየ ነገር ክንገብር ዘይተደልየ ነገር ክግበር ይረአ እዩ ማለት እዩ ስለዚ እዚታት ተጠንቂቕና ክንገብሮ ተጠንቂቕና ክንጥንቀቐሉ ይግባአና ማለት የምፅአዮ ኣብዚ ካልእ ምስ ኣተኣሳሰር ሓንቲ ነገር ከም ብበልኩም እየ ኩሉ ስራሓት ብስምምዕ ክልቲአን ሃገራት ክግበር ይግባእ እንተዘይኮነ እታ ባሕሪ ዝሓዘት ሃገር ብሓይሊ ክትክልክል ኣይትኽእልን እያ እታ ባሕሪ ዘይብላ ሃገር እውን ብሓይሊ ክትጥቀም ኣይትኽእልን እያ ኦልሬዲ ለየ ምናልባት ኪኖ እዚ ሓሊፈን ኣብ ውግእን ዘይተደለየ ክሳራን እንተበፂሐን እታ ኣብ ልዕሊ ክልቲአን ሃገራት ብመሰረት ሕጊ ዝፀዓን መቕፃዕቲ ከቢድን ዳግማይ ናይ ምትንሳእ ዕድለን እውን ከፀልምት ይኽእል እዩ ዝያዳ ድማ እታ ንኩናት ጠንቂ ዝኾነት ሃገር ዝያዳ መቕፃዕትን ዕዳን ትፀዓን ማለት እዩ ንዝያዳ መብራህርሂ እቲ ፅቡቅ ጌርኩም ትክስታይ ረኣይዎ ማለት እዩ ስለዚ ሕዋተይ እዚ ዓለም ለኻዊ ሕጊ ንኩላትካ ከም ዝጠቅም ንኩላትካ ማዕረ ከም ትሪት ከም ዝገብረካ ስለ ዝፈለጡ እዮም ሕጂ ኣሜሪካውያን ኣብኡ ከለዉ ሕገ መንግስቲ ኣብኡ ከለዉ ተሰማሚዑ ናብ ሕጊ ንኺድ ዘይኮነስ ኣብኡ ከለዉ ኣብ ሕጊ ከይበፅሑ መሰል ናይቲ ሓደን መሰል ናይቲ ሓደን ብስነ ስርዓት ክጥቀሙ ከምኡ ከም ዝኾነ ሕጊ ዓለም ስለ ዝፈለጡ ኣብኡ ከለዉ ሕጂ እንታይ ገይሮም ማለት እዩ ሓንቲ ስቴት ነቲ ሓንቲ ክስታይ ክትገብራ ኣይትኽእልን እያ ዝብል ሕገ መንግስቲ ኢንትሮዲስ ገይሮም ማለት እዩ ስለዚ ሕዋተይ ኣብዚ ነገር እዚ ንሕና ኣዝና ንቑሓት ክንከውን ይግባአና እዩ ባሕርካ ኣብይ ወስዶ ኣሎ ተባሂሉ መሳርሒ ፖለቲካ ንብዙሓት መንእሰያት መጥፍኡ ኮይኑ ኣሎ ኣብ ዓድና
بمسارته تخن حسب زقبانا كاب سب تقتل نبحري الكاسي بحر خطف اندي زقبو هو حجي ابنا ابناتنا ايديولوجي ابتمنا ايرتراوያን እንታይ ዘለና እዚ ሃገራውነት ዝብል መንፈስ ኣሎ ሃገራውነት ማለት በቃ ምሻሎ ንሃገርሲ ልዕሊ ህዝቢ ጌርካ ምሕሳብ ማለት ስለዚ ዝኾነ ሰብ ምእንቲ ባሕሪ ምእንቲ መሬት ኢሉ መንእሰይ ከጥፍእ ከሎ እዚ ነገር እዚ ክንቅበሎ ኣይግባአናኒ እቲ ዝጠፍእ ዘሎ መንእሰይ እቲ ዝፈስስ ዘሎ ደም ንሱ ይኸብር ካብቲ ባሕሪ ካብቲ መሬት ማለት እዚ ንቕሓት እንድሕር ሃልይና ስቕ ኢልና ተደፊእና ስቕ ኢሉ ሰብ ተደፊኡ ናብ ኩናት ኣያኣቱን أرى نحن أسكاب زي مفلاتنا استلعلس بقى نابت خوينات تهزبنا بوني دخي بوني بعد ما توسدت بحر توسدت مريت توسدت نابلس على سان حموشن بلاس عمد أب طفاتن أموتن أمبير كواز منقست مالي هذي حواتي إذا نجرزي كنك حق بقنا كله أبز مدرزي تنابرو بمرر داي كاب جزا خاجم ميركا أبيت مرتخيد أبصراحة أكيد أب كله أب قلقلات أب تشرش خيد أب كل نجار كيدكا تسامع مع خطر عددي كايز خياد بترن بأسن أبتي كتسامع على زقباك كتسامع سلا زي كالكات رايد مت سلا إذا نجار زي كنفلت علنا بنقحات نتي سلا بحر خطفة لك كازب لك من قصي نعو خطك أوم لك سائل كخطف داق ماي كتموت أي جباك المحجي بعد ما تبهيلو تقولي بعد ما خمسة يكون تفليتو الشجر راي بعد ما شجر راي نبرنا منقسي تبيانا منقسي إرتران زنبرة شجر زنبرة ناي ولكم فح يتشجرام سيوا مالي سلازم سلام انتاي جن السخاء بمخنيات بعد ما لا تبهله ناب كيناتن ناب تفاعتن تأتو مالي نيتي بيان عندما نتهم تقريني هذا السمع دما بلانو بحريق نوسدينا أنا حوار وأنا مصينا إلكم اندحر حاسبكم لك أخم تحرق زي ملس زقالتو كاب تخسبو تخلو كساران ندحرج تسؤلو زي تخلو كنا تعتنيكم تأتو زلو سلازم زخوانا جنرال زخوانا مراحي بحر خنا مصينا إلو خدافعكم كله نازنا قرزق تسمعوا أي قبعكم مني بخومو زركب بحري يلن كسيركا دميخا تتعفيخا تفاسيس كالك خمزنا يبادمي مودعة حقي دفليكا بحايلو سعيرو خنبر زخيل سابي لنا بز مدرسي ولا اتحيالي زبل كابو زحيل املاخ سلازلو وعيلو حديرو اتحيال خابو زحيل كرخبوي سلازي بز نجر زي ازينا خنطق على قبانا ابزو خنا نجري ازنا ابنت ناي بحر مصينا ينبر اب كل قداي كاي تغوانصكا بحق بسنه سرعات كتمالالس يغبا مالتي يمثلني نلوم عنتي زي حصر كبلا خيتبزحنا خالق غزي دما بخالق ارستي كمصاكمي تبارك لي جابير بارو